بلبل یم دے مزار دا محمد چمن زمان قربانی دا وطن شمولا وطن زمان مولا وطن زمان بلبل یم دے مزار دا محمد چمن زمان قربانی دا وطن شاء اللہ وطن زمان مولا وطن زمان یا قسم دے چی عزتی دا اشنا پا مخ کبوبا قسم دے چی عزتی دا اشنا پا مخ کبوبا مسکن میں دا حضرت دے مدینہ ور زبا مسکن میں دا حضرت دے مدینہ ور زبا یا پکار نا دے فردوس رضوان نعیم عدن زما پکار نا دے فردوس رضوان نعیم عدن زما قربانی دا وطن شمولا وطن زما اللہ وطن زما بلبل یم دے مزار دا محمد چمن زما قربانی دا وطن شمولا وطن زما اللہ وطن زما ساکن بلا خطن شتو بگا لخپل وطنا ساکن بلا خطن شتو بگا لخپل وطنا قسم دے ہا غدم بتی قربان کی ذرو خطنا قسم دے ہا غدم بتی قربان کی ذرو خطنا یک اولی دو خوبانو مدنی خطن زما کا اولی دو خوبانو مدنی خطن زما قربانی دا وطن شاء اللہ وطن زما مولا وطن زما بلبل یم دے مزار دا محمد چمن زما قربانی دا وطن شمولا وطن زما اللہ وطن زما سبب دا خوخیدو یا زمان دے بل علتا یا سبب دا خوخیدو یا زمان دے بل علتا لری سر دسترگو دا حضرت مشابہت لری سر دسترگو دا حضرت مشابہت یا پدغا سبب خوخد حقیقی یمن زما پدغا سبب خوخد حقیقی یمن زما قربانی دا وطن شمولا وطن زما اللہ وطن زما بلبل یم دے مزار دا محمد چمن زما قربانی دا وطن شاء اللہ وطن زما مولا وطن زما ستامینا کی حبیبہ لجہانا مروریم ستامینا کی حبیبہ لجہانا مروریم لبید یم عبداللہ یم استا حسننا خبر یم لبید یم عبداللہ یم استا حسننا خبر یم تعریف کی دی مدام لگوہر دہن زما تعریف کی دی مدام لگوہر دہن زما قربانی دا وطن شمولا وطن زما اللہ وطن زما بلبل یم دے مزار دا محمد چمن زما قربانی دا وطن شمولا وطن زما مولا وطن زما